مزید ویڈیوز کے لیے ہمارے چینل ہاؤس آف اسلام کو سبسکرائب کرنا نہ بھولیے. شکریہ. زمولائم زما کور ران دے دا غپلار او دنی کر ما بیڑی غر کر ما پڑے کی دان را دی چی دا سڑے با زخو خورم لگیا ما چرک خورم مریج خورم کیک خورم پیسٹری خورم دا ما سر سڑی با چرتا دا جوار و روٹایم خوڑی دی دا مڑے کی راغلی دی وائی پای ما نو زمون کپارا دی دا منزو نو خوری دانن چی ورطا راغلی یو کنا چی دی دار کی نئی او ایمان دی دانو چ غڑی رال حضرت عمر تدا سے ورت گوری دا سیدی غڑی غڑی دی دا ڈر خش ہے زما دے خدای قسم کہ ترغ پورے او خرم چ تر سو پورے ما تا دا پتہ نہیں لگی دلی چ ٹول قوم غڑی خوری منی غور روان صدر پہ فٹ پاتھ باندھے اور سڑے روان نداسی گوٹ گوٹ زور تو ادھر چودھرے دم انمال کا کاس سکے زلاروا ماتا ہوئی زہ استاسو تک ہوئے سڑے ہوئی چی لار وہاں نو غصب ہم سی الٹا بسا پیڑم ور زب پوشو مالزم نہ او نہ لار وہم حل بوے چل سدے ورزکنا مال ماما ورتا کشو چل سدے ول چل پورا کولے شو مال کوشش به وکم ویل روانیم یونیورسٹی ته ځم هلته د کاټکي مزدوري کو بیګام یم بچو نه هره تیره کړې ده پیدا روان یم پیسې هم را سره نشته چې بس ته وخیجم درې څلور روپۍ لګي کے میں لو موٹر کے پزور میں کہہ لو نہ کہنا خیرا پلا رکھ سے خبر مبر ہے ماں اور سرا ہوگا پلا رہا ماں تو وہی کہ سوق کے روانوں چه خدا تا خویلی دی چه زغی بیم دادونم کوما نونن بده گورم کنه اندازه کوا نن بده گورم خیر آلتا چه کشو ما پیسه ورکی اور تمہیں ہوئی چی ہو بورا اوڑا والا ہو وڑی والا چھ والا جانتا ہو بس جا ملا سے پہ جانم دینا چی سو کے او ماں اکڑتا چی واقعی دا کائنات مالک سوکھتا ہو ماں غولی دو نن نفس بز بس دا گئے ماں واللہ العظیم تصور بدی نہیں او در پسی براش ملا تا گورو دیتا گورو دیتا گورو دیتا نو شعیب نے ادھم د نواب لباس بدل کا یا نادان زان د محمد د چمن گل کا رستو کا کارون د دنیا عشق اول کا
کلپ عشق د یو کی عاشقان پزان لکنا چه د یو شی دنیا بتا پسی پوری بم نی عرشی بتا پسی منڈی ہوئی نن عرشی پسی منگا د سپی غوندی منڈی ہو عرشی پسی منگا د سپی غوندی منڈی ہو بیا با عرش مونگ پسی منڈی ہوئی ہو کہ زمونگا ایمان دا سے شو لکا ذکریہ ہو دا خض ایمان دا سے شو لکا بی بی مریم پا. مزید ویڈیوز کے لیے ہمارے چینل ہاؤس آف اسلام کو سبسکرائب کرنا نہ بھولیے. شکریہ.